بولتنا کردی جوریت نیوز یوار باش بود دست بیکه سرنوچه. جالی جرابلوسووا ایریشک داعش به سر هرما کوبانی و هات برین و لحسک شر رژیم و یفگ دیجی داعش بردوامه. لعفرین شر دنابرا یفگ و جبهت النصرة درود ده و پشتی خندق ترکیه دیواران لسر سینور حریم آباد کرد. گرما هاوین 52 زاروکان لعراق دکوژه و ایریشا فروکین ارتشا ترکیه لدیجی بارگهین پکه که دا دوم دکه. چکدارن داعش جالی روج آوا و ایریشا حریما کوبانی کرن و شرکی گران دنابراوان و هزینی پگدا درکد. راگیهاندنا سر به پکه و راگیهاندیه که چکدارن داعش شوادن لنیزی باجروک جرابلوسه دناورا کوبانی و عفرین دکوه ایریشا کوبانی کرن لی شروانی یپگه برسوک تند دان وان چکداران. لگوری همان چافکانیان که لحریما شر و پفچنین دجوار دست پی کرن و حتی درنگیا شوا بردوام دکر. همان چافکانی دا زانین که لروج آوای کوبانی چکدارن داعش جالی جرابلوسوا جمع فرات چک و جبخانه کوم دکرن و دست به ایریشا سر جیهن دبن کنترولا یپگه دا کرن. لیج آلیه یپگیوا راستی برسدک تند هاتن. بجاروک جرابلوسه دکوه نافبرا کوبانی و عفرین دا و نها دبن دستین داعش دایه. وی باجاروکی او هر دو حریم کردی جهاز وقتاندنه. شهر و پفشینین گران دنابرا شروانین کرد و هزن ارتشا سوری جالیه کی جاو و چکدارن داعش جالیه کی دن و لباشوری باجار حسکه بردوام دکه. پشتی گرتنا تاخ نشوا روجاوا نشوا روجلات و شریعه هر وها کنترل کرنا تاخ غویران یارگه و سکن شباب جالیه هزن کردی و هزن رژیم سوری و هزن کردی ایریشی تاخ حوش بعر کرن و پشتی شر و پفچنین گران بشک جوی تاخ لباشور خستن دستن خدا شوادون لگل اپراسیونا وان هیزان لدیجی داعش بالافرین شر این هف پیمانیا ناو نتویجی به تندی ایریشا چپر و ناوند داعش لباشوری باجیر کرن و لطاخ زهر و در دورا با پانوراما بمباران کرن که ده انجام شر و بمباران دا گلک چکدارن داعش هاتن کشتن. دیسا لباجار حسکه پشتی شر داعش گلک دزگه رژیم سوری جکار خادور کتن و جبر روشا شر هاتن و گواستن لی پشتی کنترل کرنا گلک تاخین باجر دزگه پاسپورت ویا کوچبریه و گریه جیه خواه پشتی کل ناوندن پولیسان کار دکرن. لگوری سربازه که رژیم یه بناو حسیب ندیم طحان که پشتی وگر اولاهیه لطاقه غویران دا ده ناونده پاسپورت و کوچبریه تف کارمندن خواه و گره لسر کار خواه ده دماشر داعش لحسکه گلک دزگه رژیم لجیهن خواه درکتن و پشتی پاکش کرنا وان دوران ایدی جیان و دگره تاخین باجاری حسکه. دو هیو به سر شر باجار حسکه دا در بسته با و دوان روژین داویدا گلک دورین باجیر جرخستنا داعش هاتن پاکش کرن و هزین یپگه هین لپیش و دچن لرخستنا داعش جویران پی و لپی خواه تشتک نهیشت. پشتی دمهانگو بسر ایریش کرنا رخصنا داعش بسر باجار حسکه و درباز بو. هیزین یکینین پاراستنا گلیه پگدانه دیار کرن. گوان آلی روج هلاتی تا خان نشوا. جری خصنا داعش رزگار کرن. پشتی گو پفچونین توندد ناو برا هر دو آلیان در کتن هولی. او تیزانین گوری خصنا داعش تا خان نشوا. و هن تا خندن. جخور خست بونه بارگه. هر وسا سربازه که جیه پگدا دیار کرن. گوان کاری بود تا خان نشوا و هنده ورندن. جه داعش باقش بکا. پشتی گو هیزن رژیم جه تاخی خوبه کشاند. و نکاری بون بر سوار خصنا داعش بکا. او گوتی خویانی کرن. گو داعش در باسی چناف چه دبا. وان دوران ماين دكا ويران دكا. بدأنا بالحملة منذ 15 يوما. بري پازدار روزان مدست بفي اوپراسيونا لديجي داعش كر و شرواني يپگه و يپجه تاغو دورندن جداعش پاقش کرن
و گونها هندبینن افرخستنا ترور جخرابی پی ول پی خناهله و مال ولاتیان ادتقینه وبعد خروجها يتم تخريبها وتفجيرها. لی آلیەکی دن ڕاگەهاندنا بەسەر ڕێژیمە ئەسەد ڤەدا دیارکردن گۆ ڕێژیمێ تاخان نەشوە و تاخێندن ژێ داعشێ ڕێزگارکردنە ئەو لێ گۆری هەن چاودێران گۆ ڕێژیمە ئەسەد لەسەر ڕاگەهاندنێ بێتەنێ شاردەکە ئەو لێ سەر زەمینێ لاوازە لێ ئالیەکی دنجی یاپەگە دازانین گۆوان ئەو دەڤەر ڕێزگارکردنە ئەو هەن راپۆرێن دنجی ئانینە زمان گۆ شەڕ و پەفچوندنا بەرا ڕێخستنا داعشێژ ئالیەکی ئۆ هێزێن ڕێژیمە و یاپەگەژ ئالیەکی دن بە لێ تاخێن ئەززهور و چرخ البانه و راماد قومن ده همان دمێدا لێ تاخە نەشوا ڕۆژهێلات و تاخە وێلات بە تەمامی هاتیە وێرانکردن هەن ژوان دە ئەنجاما تۆبارانێدا و گەلک ژوان داعشێ ماینکردن و تاقاندن لێ هێلەکەدن بدەهاژێ تەرمێن چەکدارێن داعشێ لەسەر یا باژێر هاتنە داگرتن. قبل 3 أيام تم تحرير هذه المنطقة. ما أفدفر جبريا سيروجان وجي تشتين داعش رزقار كريا داعش قال لك اوتومبيل ما ينكري لفر بكارتانية لما قريبو فر كنترول بكرة وام قال لك كيف خوشن بفي سركفتنه. نحن بساعدون بهذه النصرة. وەگۆ جاودێر دەبینن گۆ ئەو ڕێخستنا تەرۆریا داعشێ دەرباسی چ ناوچەیە دەبە وێران تالان و غەمگینیە دگهینەور و هەمان ڕێخستن جوداهیە ناخێ ناوبەرە تو کەسیدا و ئارمان جاوێ هەردەم ئەوە وێرانکردن و کوشتن. ئارتێشا ئەمریکا و داخوێنێکە دەڕاگیهاندیە کۆ دە هەفتەیە بۆریدا فڕۆکەیەن هێزە هەفپەیمانیە ناونەتەوی سوویەک ئێریش لە دژی داعشە لە سووری لە عێراقی پێکانینە. لە گۆری وێ داخوێنیە کۆ فڕۆکەیەن هەفپەیمانیە نەه ئێریش لە دژی داعشە لە سووری لە دەردۆرە باژارێ حەسەکێ پێکانینە. دە ئەنجامێدا کامپەکە پەروەردەیە و دە ئەمبارên چەکان هاتن تەقاندن. لە ئالێکی دەنە لە عێراقێژی فڕۆکەیەن هەفپەیمانیە 22 ئێریش بەسەر خاڵین داعشێ لە ناوچەیە حەدیسا باژارێ کەرکووکێ مووسل ڕەمادی و شەنگا لێڤە برنە و لە وەرژی گەلک زیانین مادی و جانی گیهاندن چەتەیەن داعشێ. به بانگک لزگین جهلا پنابرین سوری و ینکو دخواستن جه ترکیه در باس یونانستان ببن لی اول لگرا و ترکیه ین نیزی باجار ازمیری و آسمانه. چالکوانان جه اورینت نیوز را بانگا وان پنابران شاند و دیار کرن که او پنابر لسر گرا و هارون آسمانه و تیزانین که تو کس آن جیان لسر وی گراوینینه. هر وها دوی وان پنابران دا جنو زاروک هنه. وان پنابران بانگ لرخستن و لآلین پسپور کرن که بگازی وان ورن و وان رزگار بکن. فرماندارکی ارتش آزاد که نخواست ناو خو آشکارا بکه دیار کرد که دولت ترکی ناوین چکدارن اپوزیسیون سوری که جالی امریکا و هاتنه پرورده کرن را دستی هیزن جبهت نصره کرنه. همان فرمانداری دست نشان کرد که نصره و دو فرماندار به گشتی حیده چکدار تانها جوان گرتنه و دازانی که ترکیه به چکن النصره و ریکفتنه کریه که لدجی سیاست امریکا لسوری دردکوه و جبر ویکه ترکی لیسته ناوین همو چکدارین اپوزیسیون سوری و وینه وان را دست النصره کریه. هجای ببرخستنه یک و امریکا 6 چکدار جو اپوزیسیون سوری پرورده کریه دا که شر لدجی داعش بکن. هاتبو راگیهاندن که ریخستنا رادیکال آجبهت النصره که وک باسکه که القاعده یا لسوریه تیناس کرن 20 چکدارین دجبری سوری یین که لترکیه جالی امریکا و هاتبون پرورده کرن گرتیه. لی بردف که بنتاگون الیسا سمیس ده داخویانه که دا او یک رد کرد و راگیهاند که او کسین جالی جبهت النصره و هاتنا رواندن نه بشدار بون ده برنامه امریکا بو آمده کرنا چکدارین ارتش آزاد ده شر لدجی داعش دا. الیسا سمیس گوت که او ناوین که کسین وان که هاتنا پرورده کرن این لشگری دیتنا آشکره نکن. لی تکز دکه که تو کس جوان لشگران نه هاتنا رواندن آنجی گرتن. ده پفشونین داوی دا لعنی نشر لسوریه لحما ارتش آزاد 16 چکدارین رژیم کشتن و لادلب فروکین رژیم باجار سراق به موشکان تو براندکه و لشامه انجمن شیورمندی در باسبینا هین باجاروکین قدغه دکه در راپورا بیدا شروع این بیتر.
di berdewamiya şerê Sehlilgab li gundewarê Hema di navbera rejîm û artêşa azad de îrodanê sibehê 14 çekdar ji rejîmê û 2 çekdar ji Hizbullah hatin kuştin. Li aliyekî din artêşa azad hin tirimbêlên rejîmê li gundê El Mansûra tê kişkandin. Lewra rejîmê piştgiriyek mezin ji Hemsê ber bi Sehlilgab de birin. هروها ببرميلين تقينر جندين الحويجة الحويز العميقة وقلعة المضيق توباران كر لجندواري إدلب ريجيمي بچار موشكين زمين باجاري أريحة أرمانج كر ود أنجامي دا قلق زيان مادي گهشتنا مالي سفيلان پیرفروکیان جی باجار توباران کرن ده همان دمه ده میلیشین بروانیان اجتماعی 28 چکدارین رژیمه ین بریندار لنخوشخانه جورین کشتن به مبستا باره خوصفک بکن تاگو کاربن شر لدیجی ارتشا الفتح بردوام بکن لشامي لباجاروكين يلدا بيلا بيت سحم انجمنا شيورمندي بريارداغو همورين دنافبرا باجاروكين مخيم اليرموك وحجر الاسود ديورنا قرتن جبلي ريك مروفاني بمبستا باراستنا فان باجاروكان جريجيم و چتين داعشي و چه کسی بخواز درباسی وان باجاروکا ببه وی وره چاو دیر کرن هروها چه کسی گریدای رژیمه به وی وره بدار وکرن لهرم عفرين الشر لدو نافچين هرم رودانا الاليكي دنافبرا هيزن دجبريه وجبهه النصره دا والاليكي دنيجي دنافبرا شروان يپگا وهيزن جبهه النصره دا رودانا لغوري اگاهين هينچالكوانن جهرم عفرين كو ايرو ددان سبيدا لگند مريمين يگريداي نافچايا شيراوا شر دنافبرا ارتشا شورشگران يا دجبريه وهيزن النصره دا رودانا هر وسا و د انجام وی شریدا کیمانی 8 لشگرین ارتشا شورشگران هاتن کشتن هر وسا عالیه کی دنیجی نوچگیهان اوریت نیوز دیار کر کل گوندن دیوا و اتم ین گریدای نافچه جنریسه فافشینن تون دنابرا شهروانن یپگا و جبهه النصره دا و کومن بسر وان و قومینه بیکو تزانی زیان جانی هبن هات زانین کو ده هیزن جبهه النصره در دوره دمجمیر 4 ایواره لگند دیوانه یک گریدای کامپا آتمه گله لولاتین سیویل رشاندن ده همان دمیده شهروانین یپگه لدیجی و ایریش رابون و او ایریش برسف کرن. جعالی کی دنوا و پشتی کو ترکیه خندق لسر سینور روج آوا به هریما عفرین و کلاندن ایرو دولت ترکی دست به آوا کرنا دیوارن لسر سینور عفرین دکه. دولت ترکیه که در سوی تیرمه دا کلاندنا خندقان دنابرا سینور باکوری کردستان و هریم عفرین دا به داوی کر و جاره ترکیه دخوازه که دیواران جی لسر سینور عفرین آوا بکه. هر وصا و لگوری هین جیدارین میدانی که لبلدوزرین ترکی جی راستی گندین میدان اکبس یه نافچه راجو و یه عفرین دست با آوا کرنا دیواره کی کر و به یکی ترکیه دخوازه که امبارگوین لسر حریم عفرین زیادتر بکه. ولاتیه که گنده میدان اکبس را گهاندیه که من آگاهی جلاشگرین ترکی گرتیه که ترکیه ده دیواران لسر دریجاهی سینور روجاوه کردستان چه بکه و ده نافبرا هر دو دیواران دا جی ده ریه که درباس بکن هر وسا او جی ده جبو رادار نوان کنترول بکه. جدوه و هیزن اسایشه و لشگرین ارکه این خواپاراستنا خسر دست به کمپانیا گرتنا خورتان و لشگر کرن چار کرنه لباجارن حسکه عمود سریکانیه. هر وها به جیه نرازیبونه بو شرمزاد کرنه جین آلین دنوا. خویای هر گوه زینیه پکی به پیشود چن دوی پیره هجمارک کس ورنگرتن لورا پشتی کامپانیا گرتنا سیاست مدار و چالکوانان دوه لسرانسری هریمین کردی لسوریه هزین ارکی خواپاراستنا خواسر دست به کامپانین گرتنا خورتان بولشگر کرنان چار کرن و بدهان خورت کشاند ناوندین ارکی خواپاراستنه دست پیک جباجار حسکه بو لگورینو چگهان مداد دیار کرن گوجی دوه و گرتنا خورتان جالی اسایشان و دست پی بو و لد بازارین باجار و لبرانبری گراجا بولمانی بدهان خورت هاتن گرتن دناوان دا عرب جی هبون لآلیه کی دن رژیم جوه گرتن نرازی بو جبر گوگلک جالی گرینوی دناو گرتیان ده هبو
بدوفره لباجار سرکانی نوچگهان مراگهانده گو ایرو جاردی هزین ارک خوپاراستنه خورت لکولان و دکان سرکانی جبو لشگرکرنان چارگرتن هروها نوچگهان ما او یک تکس کر گو هجمارا خورتین گرتی به تمامی نهات ناس کرن و لچی دوره بجهبونه باجار عمودی جی جوه کمپانی به پارنما لگوری هنجی دران جه اورینت نیوز را راگهاندن گودو هزین اسایشه دست به کمپانیه که گرتنا خورتان بولشگر کرنان چار کرن و هجماره که خورت جه کولانان دانه هف و لگوری همان جی دران جه مردان دیار کرن گودو دمجمیر 12 شوه هزین اسایشه گرتن سر چایخانه و خوارنگهین باجار و دست به گرتنا خورتان کرن و بدوفره بریواندان ناوندین ارکه خوپاراستنی و هجمارا گرتیان گهاشتی بهتری ده خورتان بێگومان کارێ وسا divê dema taybet de bûcihê nerazîbûn û şermezarkirinê li cemgelek aliyan ji bilî gojîdema destpêkirina leşgerkirina neçar bi dehan xort ji her bajarekî berê xwedan e dewletên derve ji ber ew bi wî erkî nebawerin. Di dema dawî da sînorê di navbera Sûriye û Tirkiyê da gelek işkence û kuştin çêdibe ji ber ku hîn welatiyên Kurd ku dixwastin derbasî Bakurê Kurdistanê bibin lê ew rastî lêdanê ji aliyê cendarmeyên Tirkî ve tên. Nûçegihanê me Ciwan Îbiş seredana sînor di navbera Tirkiye û Sûriyê kir û rewşa welatiyan bi nêzik şopand û ev rapor ji me re amade kir. گرتنا درگاه سینوری جالی ترکی و آل پیشه ولات سیویل هشکو او بری خوابدن رکن نروا جبروی سینورا دور عفرینی به ترکی را روزانه به هزاران کسی که دخوازن در بازی ترکی ببن پیشوازی دکن او در انجام آوه که دا گلک دست دریجو بن پیکرن جالی پسوان سینور این ترک و در ماوه ولاتیان دان تین کرن و هنجاران دیگه ها پیلای کشتنی جی ام هاتن هرو بر به حدودی زوتج سبیدوش 170 حتى نوكو صاد حفتني بنا تقريبا ام هوتن وزوت في شاك درجي قي وديونه ايش كي او بي وقت بيسخن تبي ودار ام جمارين في قرانه زونه 25 حزرك حزرك ما دين جري معناها مرن وقت بي بشغل انا دار بكن اي ونا ماشي ونام كي نكو خلي خن وقت بي هرن بول برانيا خلقين كو هاول ددن دربازي تركي ببن جباجارين حلب ادلب وقندوار حسكتين وهنا جدافر كنترول داعشنا لدفان چند روز داويدا قد كرنا سينور قال لك زحمة بويا حلب قريب دوديان از جهالة بمجگنده دودیان ما هوال دا کو ام سینور ترکیه درباس بکن دریا ازازیرا لیچارا نینا دورا جبو ویجی امتین افرینه جبو ام دورا بچن ترکیه آویتنا قلایان و شوتندنا عرضا و کلام جالی لشگار ترک و ما ترسیک مزنه نتاري لسان وان كاسي سينور دبرن ليه؟ لسان اشتاجين قندين عفيني سينوريجي تهلكة هيا هروها لشگرين تركن جاران سينو درباز دكن ددن بيچو بي سيفيلين كود خازن دربازي تركيا ببن وقال لك هز جوان توشي لداني دبن هرو وسبه سه مره درباز بین هاوجی بدیر وم چاوی خودی ده مره خو خلاص کردن به زور زور شباب قچک بینونی و مری کی مو گرتن میدل مگبازی مری که گرتن داف ما افتجا خوین کردن خوش کردن به پانو به گرمستو خوش کردن مش بدو فرن شاشو سبدو في شاك ده دوبه چونو بینو کو پیچه في شاك وفتر ما من قطعه ما پیشما پارال جامنا غيو بس بدام بدو دارن بدو دارن ما شو سفر دوي سه هريا ساحة سوري وكيف بتشون تركيا شبرشة كارن لو جبارنو معيشه يعني مثلا ملاك حلب الافرين شكي كيشبكي لو نو جبارنو مش حلقة مبخو بيلعبون يشتنو كيشبكي هم بيعرفون طلاب المكتب هوتن عفرين قوز معتبر بير تنا تشجي ما ترى تيزانين كو اسايش عافيني جهر كاسي كو دخوازا بچبن سينور دربازي تركي ببا حزو ليرين سوري دستينا پشتی بویرن داوی و کاتنا ترکیه ناف شهر دژی داعشه روش سینور این بر و آلوزی زحمت بونه دچه و دلی کوب صدان کسی سر هر دو آلی سینو گری دای ببینن جبر سینور عفرین ترکیه جوان یوش اورینت نیوز جبور واستاندن لسر و مجار سینوری یا دنابرا هریما عفرینی و ترکیه دا امنها برای خابدن و دوره و لگل میا وزیر کار دروای کانتون عفرینی برز سلیمان جعفر برز سلیمان تو بخیراتی و بولتنه دستریدت خازم تناسفکم گلو سینور ترکیه بیه سینور مرنج جوان عفرینی را گلو تدبیر نوال سر و کیچنه
بله الشباش اشتوت ما شما نداره يعني براستي وقت نشجعنا وقت تيار كري وأبيتن باب نثير شكري يعني با سينورا براستي بيا سينورا مرنه يعني أبنا جوري هكيا أب 4 سالن أب سينورا نابر ما تركي ده يعني أساس وقت ما أمن خسر الديمقراط ما با سينورا ما دباراست نوجي أمين تركي دبي ون سينور مساعد كن يا ون أولوسي شدكن هرسيبي أم أرامي شدكن يعني باي سنة دربوس بن نتني بلاد عفرينية حمو تبر السوريتين بلاد دربوسي عفرينية دربوس تركي دبا ري عفرينية أورابرا تبي راسلي قفوا بلين دولة تركيا ده يعني دولة تركيا تخاصة خبطة نيشان ولا سنين خد بارزم ما قالت سنين خد بارز الجا همبر كي الهمبر با سويلا الهمبر با إنسان بيتشار با إنسان يعني جوار خد دربن درن طبيعي أمشي الفرا أم وان با إنسان درن في شكل درن أمشي وان يعني أمشي شنو مو قبولنا كان جبرجو با شندنا يعني نروايا لتجارة تنبأ بس فوكسيدا با إنسان بدون درن يعني أبو كذا صار بينجي حرو مشتن والهيلة تكو ملاتيما دوكشن قفن يعني حتى درباسي هنا سنور عفرين درباسي هريما عفرين دمن يعني ملات قفن ملات بردشنن و يعني بر ابن ملف دانا شيء بله برز سليمان قالوا دماكو ولاتي درباسي تركيا دبن بما بستكو درباسي اوروبا ببن ام بچن تركيا كار بكن هنكي زحمتي جل هريما عفريني هي درباري كارو ايش دا لهمر ويا كيرو تركي خندق دكولينه پشتي خندق ديواران چي دكيا هون وك ريفابريا خاصري لوي او لوي علي ون هول نادن كو دريه كي فرمي بتركيا رافكن داكو ولاتي بحساني درباس ببن ابيك بيك ناي بله يعني بابر صدق كذا يا صدق ماشي ماجو ام وقت خسر الديمقراط ام شكل فرمي ام هذيتين الدولات التركيه بدن شيغرن ذاتي ما هو انها اما وقت شاندك ام تشون جمولي عن طبي يعني فرمي ماشي خاص ماجو ما دستك بكن ام دريق نوبر كونتون عفرين والدولات التركيه بكن اجبرجو ام يعني وقت قال التركو قال كرد بسال هفدر تعيشن تجرى شب ناقه اورتيوان زوج شيبيا اورتيوان يكبنك شيبيا بسدي سالانه برا يعني الرجيم نكون فاملت حدث قطب كان يعني صد مخابن با دولتا تركيا طيبت انها دما دستورداريا اكبي يعني فرد كبكي ماسيا فرد كبشاشتيا يادن ودم والي عن تبي جو بريار ردس بنا ون بچن سردانا سرق وزير بكن سردانا وزير كار درب بكن بله بشتي مها دهان مها يازداب بقولن امچون محاول دا ام وزير كار درب سرق وزير ببينن رايدر اكبي ببينن يعني فا روشيغا نوبر مدى ون ايغا تركيا تشيت روشك نباشا ام تاخم داش يفدنا ام دينين تركيا جيرانك هري يعني بس مثلا يعني ام رئيس حرمه الدوله تركيا نيرن ام دبين كان بهبدا دس غدا سيفتكن اسبوع ام في اولوزي درباس بكن لي مخابن وحمور دارن اي اكبي دوله تركيا يعني خواسته قام رد كر و خواسته قام نانيجه بيوره مگو ام دس هر جم دوستو امن دوست خاي دوست كرد دوست امن حموملته من دس بك من چون اوروبا شي برز سليمان ذكرمات هجمارك درين سينوري ان فرمي بتركيا رهنا لهريما وا جباب السلام عندنا اي هنا لمضينا الين خربت جوزن قالوا هولدان ونكر كونجي رايدارك وان ببنان بلكي خواستكن وان طيبتها من جهري مع عفرين داكو دريك بابا بله نا من سياسات دولة تركيا بالا خبطه نهاش يعني جديريا سبي حيانا بعين ديوار الحرد درك دري هنا تاني دارن نبر سنور نبر دولة تركيا وكاندون عفرين تنا ذاتي ممر مدقو تك دريك هي دري ميدانك بس ريو تريني يعني تاني هما ون بين اري ذاتي ما قلت يا اري فادري فبا ريو ترين تزي حياني بقطمه يعني كاندون عفرين شي درباز نابا يعني لما خبن تركيا تمر بنديرة وقت مناسنا وقت دكتور أجر بأري نكت وقت وتياجا خسارة ديمقراط ناسك يعني ما دمت خسارة ديمقراط ناس بكي ما قالوا تي شزرة بدي أم جيران أم تخمداشن أم براي أبدنا
وتشبه ام تجاره شر بله برز سليمان لا همبر في آلی جی لآلی باشور جی هیرو شرد نابرا یپگا و جبهت النصرة دا چی با دمین برای دا جی برای گلک ریکافتن چی بود نابرا هر دو آلیان دا افتی واتای کو دست پیکا که شر نابرا هریما عفرینه و آلیان دنوا يعني نها في بيرا ده دركات ده كنا ده نقول بدنا دوا دركات ابنا جرا كمينا يعني ممكن ابل جرا من نشجعان خانه كنا يا نشنا كنا وا لانها بوقت عندك هيك كنت بوصفانه هما برينها تما حتى نكو بين شش جرا هيله امن هيله احرار الشام ده غلا برتدنا سريا بقى يل كنت بوصفانه وحتى بردانه با من يعني بالدوزري يا بقى شقص اوفيت الرايدار يا بقى قلت برسل مدن اف تحريده فعيني ودا ميجينا بيرا كنت دوا شي هني از هوا تحريدك جن انسان خيرنا خاص با انسان دخواسه قال سوري تمر ده ذاتي ترى هري ارام مايا السوري تباهي تجي بزمان اني برز سليمان از پرسا خويا داوي جناي دوابكم بله از پرسا خويا داوي جناي دوابكم قالوا دافرك وك عفرينه هيبت منديك خويا كوتان هاش دافرين سوري قالكي ارام ترى تخمينات هذا جاليه باكر و جاليه تركيا و خندق و دیوار جاليه دنواجي شهر چد و دور پیش سرويه چه پیش روج د عفرينه ده هي بله ذاتنا الباب كانوا عارفين يعني حمود الدوري ما هاتي دور بيشكرن نبتني هيلي باكر يعني حتى مخابز بايغا ام يعني ارماجا مع حمويه يك بودا ما شورش راكري روماني سربيا جبو في سياستا بارجي ما بعث براغن ارماجا مع حميه هبو لسد مخابن هن امن كومن امن اي ارتش ازاد هن بنا جبهه النصره هن وقت بون احرار الشام يعني فان غورا نيرمن يعني خطا شورشي دركتن بنا من برجبون شيكرن او زيد شيكرن ما قالوا ها دم شريحه فين تكي ما تشد خاصه ما قال ما عارفين هم تقول بردويه نا ما عارفين هم سياسته ومن شرمزور كريان نا ام دبين تلهالخا الحالخا حلك برنج خاش شورش خراكه يعني دسبيك دم ما قلت بلا شورش نبا شورش چكدار يعني حتى نقا شقص اخذ دبي يا ورسبو يا شيء ام دبن يعني بقى انا خاصيه ديمقراط سيستما خاصيه ديمقراط ام دبن ام هيبينها يعني اسبوع حموس سوريا يعني التجاره مناوتي ام سوريا برشت تجاره مناوتي ام تناخو كوريك ام دبن ترسيبي بلا ام حمو قال سوريا ام دسي غدسي بله از گشتم خالتا برز سليمان ببورنا جبو كرتونا دمه برز سليمان جعفر وزير كارادر و یک کانتونا جزیره گالاکس باس کانتونا عفرین ببورین بله تماشاوان هجام بولتنا ما بردواما اولک بچی کلو وگر دريا حمي آلا وین را گهاندنه ده ام بورنه هر نوچه یک گلک شروع بیانده ده اگر تبخواز ناس بکش دورات چه دو گلال یعنی اورینت نیوز باجاره کرکی لگی سادون السين اورينت نيوز دربسيه سيباندير كيش بأورينت نيوز سويسرا شيروان مال ابراهيم اورينت نيوز هولير جوان الكردي اورينت نيوز عمودي محي الدين عيسو اورينت نيوز فيينا اكرم صالح اورينت نيوز حسكي جوان ايبش اورينت نيوز عفرين ايمار كورد اورينت نيوز قامشلو ماكسيم العيسى اورينت نيوز برلين ولاد بكر
اورینت نیوز ji meydana azadî li bajarê Kobanî. بولتنا كردي د اورينت نيوز ده یەک و بهستیە نەوەک یەک و دیتیە. ji aliyê Cerewlosêva êrişekî Daişê bi ser herêma Kobanî ve hate birîn û li Hesekê şerê rejîm û YPG li dijî Daişê berdewam e. Li Efrînê şer di navbera YPG û Cebhet Nusra derû dide û piştî Xendaqê Tirkiye dîwaran li ser sînorê wê herêmê avad dike. Germa havînê pênce û du zerokan li Iraqê dikuje û êrîşa firokeyên artêşa Tirkiye li dijî bargehên PKK dom dike. Dubara silav. Balafirên şer ên hevpeymaniya navnetewî çekdarên Daişê li Eniya Mexmûrê dana ber bombeyan û di encamê de ji wan çekdaran gelek ziyan dîtin. Berpirsê odaya ragihandinê a Eniya Mexmûrê Ahmed Enwer ragihand ku şevadin balafirên şer ên hevpeymaniya navdewletî navendên çekdarên Daişê li gundê Zurna li başûrê Mexmûrê dana ber bombeyan. Operasyonên asîmanî yên Amerîka û hevpeymaniya navnetewî piştî nêzîkbûna çekdarên Daişê li Hewlêrê dest pê kirin. Li Iraqê ji ber bilindbûna pêleya germê û nebûna kerebeyê ji kampên koçberan di nava hefteyekê de pênce û du zerokan jiyana xweş dest da. Serokê Komîteya Koçber û Penaberan li Parlamentoya Iraqê Raed Dehlaqî ragihand ku ji ber bilindbûna pêleya germê ku ji pênce derbasbûye û nebûna kerebeyê wek pêwîstî pênce û du zerokan ên koçber di kampê de jiyana xweş dest dan. Dehlaqî wiha doman. Ji ber şerê terûrê niha li Iraqê 3 milyon Iraqî wek koçber dibin çadira dane û ew koçber berdewamê wan bo pêwîstiya wan bi alîkariyên mirovahî bi lez heye. Di vê hefteyê de pêleya germê li Iraqê û Herêma Kurdistanê ji pênceyî derbas kiriye. Lewma hikûmeta Herêma Kurdistanê du rojan deriyê dezgehên xwe yên hikûmî girtine. Li Bakurê Kurdistanê û di heyama şerê di navbera Tirkiye û PKK de hîn jêderan ragihandin ku îro dîsa girîlayên PKK êrişeke bi ser navendeke polîsan ve birin. Li gorî heman jêderî ku girîlayên PKK êrişî navendeke polîsan li navçeya Bozantî ya ku dikeve başûrê Tirkiye kirin û di encamê vê êrişê de du polîs hatin kuştin û du kes ji PKK jî hatin kuştin. Têzanîn ku ji dema destpêkirina operasyona Tirkiyê li dijî bargehên PKK ve ta niha gelek leşger û polîsên Türk rastî êrişên PKK hatine. Êrişa firokeyên artêşa Tirkî li dijî bargehên PKK berdewam dike. Firokeyên şer ên artêşa Tirkî îro piştî nîvro careke din bargehên girîlayên PKK li Heftanîn, Zap, Metînê û Qendîlê kirin armanc. Firokeyên şer ên artêşa Tirkî îro piştî nîvro û di demjimêrê di du nîvro dest bi bombabarana bargehên PKK yên li Heftanîn, Zap û Metînê kirin. Hate ragihandin ku li geliyê baz yê bi ser navçeya Amediyê de jî 3 caran hatiye bombabaran kirin. Li gorî agahiyên firokeyên li Qendîlê jî li gundê Rizgê û Meredo ya bi ser cara wa daye û niha jî gera fileran an firokeyan ya li ser asîmanê Qendîlê berdewam e. Krîza Sûriyê peywendiyên Amerîka û Tirkiye li gorî cavdêran xistne jêr vê şerê de. Ev yek jî ji bo gelek eger û sedaman vedgera wek alîkariya Tirkiye ji hin grûpên İslamî yên çekdar re û ewro li herêmî yan got Tirkiye dixwaze li ser asta herêmî bileyze ji aliyê Amerîka û hevalbendên wê rola Tirkiye sînordar dikin. Hevkarê Wezareta Berevaniya ya Amerîkî Direktê Şolît tîşek avête ser nakokiyên di navbera Enqerayê û Washingtonê de derbarê stratêjiya wanî cuda li Sûriyê. Ji ber vê yekê jî li gorî navborî destnîşankirina grûpeka çekdariyên opozisyonê ji bo çekên giran jê re were pêşkêşkirin ji aliyê Amerîkayê û Tirkiye ve di vê qonaxê de gelek zehmet e. Ji aliyê xwe ve Robert Ford konsilê bereyê Amerîka li Sûriyê ji medyayê re ragihand goroleke meziniya Tirkiye wê di ewlekariya Sûriyê de hebe. Ev yek jî li gorî Ford vedgere ji bo sînorê dirêj yê Tirkiye bi welatê Sûriyê re. Ford her wiha got jî ez bawerim Washingtonê wê alîkariya nedê Cebhet Nusra ji ber ku ew baskeke ji baskê Elqaîdayê
و اوج آلیه ترکیه و تیبی چکرن جوان گروپین چکدارین ده سوریه دا خودی دست حالات دارن یکینین پاراستنا گلیین گو بتانا خوشر داعش دکا او کارن زیانین مزن بگهنن همان ریخستنه حتی لسر لیدانا بارگهن پگا که این لچیای باشور کردستان دا امریکا رخنل هلوست و ایریشا ترکیه کر و جه خواست را وستن و پرسگریکن خوب بر یا ایدئولوژی و آشیتی چاره سر بکن لسر آوا کرنا دورک آرام لروجاوای کردستانه امریکا را گهاند گوان حتی انها لسر وی داخواسته ترکی اره نکریا لگوری چاودران درباره سوریه پرسن هری سرکه ینگو جه ناکوکیان دنابار امریکای و ترکیه دا چارن فیزا ده سلاداریا پیده و یپگا لروجاوای کردستانی جبرگو پیده و یپگا تنی ناس کرن وک باسا که نیزیک جپاکا کرا و هر وسا دست نشان کرنا گروپک اسلامی چکدار جبو دستکی ج امریکا ور بگرا دوی درباره دجی گمانج آلی ریوبری امریکی و هیا گو ترکی دستکی دده داعشه و امریکا دخوازه گروپک چکدار یا اسلامی یا میان روا ببجیرا و چکین گرانجیرا پیشکش بکا سردۆزگەریە کۆمارە یا دیاربەکرێ دەرباری دەمرتاشدا لە گوری مادەیە 24 ئا22 یا قانونا جەزای یا تورکی لێ پرسین vekir. ئەگەر سەردۆزگەریە دەرباری سەلاحەتی دەمرتاشدا بگهێژە ئەنجامە تەوانبارێ دێ داخواز بێکردن کو مافێ پارێزبەندیە مافێ یا دەمرتاش بێڕاکردن و سەردۆزگەریە دێ فەزلەیە کۆچ وەزارەتە دادێرە بشینن و وەزارەتەجی دەستپێشی پێشکەشکردنە سەرۆکەتیە پارلەمانتۆیە بکە. دەوێ رەوشێدا ئەگەر دەرباری دەمرتاش دۆز بێڤەکردن دێ دەوێ چارچۆڤەیەدا ji بۆ wî 24 سال ceza زیندان bên xwestin. Duh Qamişlo pêşbirka çandî di navbera Grupa Yeketiya Jinên Kurdistana Sûrî, Grupa Yeketiya Xwendevanan û Ciwanên Demokratên Kurdistana Sûrî hatel derxistin. Her wisa û di pêşbirkê de her du tîman bersev li ser pirsên girêdayê wêje dîrok û xwendevanan dan. Di dawiya pêşbirê de çend ciwanên serkeftî hatin xelatkirin. Li aliyekî dinê li navenda Seyranê ya li gundê Cimayê yek û dikeve Rojhilatê Qamişlo şahiyek bû zarokan hatel derxistin. Di şahiyê de tîma hip-hop Qamişlo beşdar bû û li gelek beşpêrkên zarokan hatin bîstandin. û hejmarek ji welatiyên gundê Cimayê û taxên Qenat Suwês beşdar bûn li gel zarokên xwe. Şahî bi rêveberiya navenda mîtan a civaka sivîl û Komelaya Comerd a Xêrxwaziyê hatel derxistin. Têzanîn ku çalakiyên sivîl li milê Rojhilatê Qamişlo hindek caran têne pêkanîn û ev yekem cara li gorî çavdêran divegere ku piraniya rêxistinên sivîl dikevin milê Rojava da û bargehên wan tenê navendên bajêr hene û ev yek dihêle ku gelek dever û tax li milê Rojhilat bêne piştguhkirin. Ji hejmarek herêmên Kurdî me ev çend kurtenûçe ji were divê raporê de amadekirin em bevra tamaşe bikin. Li Herêma Efrînê Festîvala Strana Geleriya Hawar ku ji aliyê desteya çandê ya Efrînê ve tê li darxistin di roja xwe ya duyemîn de berdewam dike. Di festîvalê de bi sedan kesên herêmê amade bûn. Dazgehên sotemeniyê yên Herêma Kobanê 30,000 litr mazot li şêneyên herêmê belav kir. Belavkirina mazotê piştî ku 140,000 litr mazot di nava du rojên borî de ji Herêma Cezîrê gihîşte Herêma Kobanê belavkirin dest pê kir. Li Herêma Cezîrê li Amûdê xebatên pêşketinê berdewamin. Her wisa doh desteya rêveberiya herêmê, rêveberiya ragîhandinê di merasîmekê de vekir. Li Serêkaniyê û ji bo pêşketina bajêr duwarê teknolojiya de navenda amara ya zanîstên teknolojî ku yekemîn navend dîploma IDSL ya ku ji aliyê rêxistina UNICEF ve nasyarî ye hate vekirin. Navenda çand û hunerê ya Mihemed Şêxo ya Qamişlo bi 10 komên zarokan beşdarî festîvala yekem a zarokan li Herêma Cezîrê dibe. Di nava komên zarokan de koma astengdaran jî heye. Li Herêma Kobanê desteya pêwendiyên jinê
دبستانێک ji zarokên qurbaniyên komkojiya ku di dema dawî de li Kobanê pêk hatibû, di merasîmekê de vekir. Rêvebera dibistanê ragihand ku di destpêka vekirinê de dê 5 mamoste korsan bidin zarokan. Rapora me ya dawî sû 2 sal li ser damezrandina Partiya Komînîsta Kurdistanê KPP derbas dibe li ser vê barê zaneyariyên bêhtir li ser xebat û rêbaza vê partiyê Gula Liyanî nûçegihanê me ev rapor ji me re amade kiriye me hevra temaşa. 32 sal li ser damizrandina Partiya Komînîstî Kurdistan derbas dibin. Yekem kongrê damizrên yê vê partiyê di 22 meha heftan sala 1983 de bû. Tevî kêmbûna endamê Partiya Komînîstî Kurdistan lê ew jî wek hemî partiyên Kurdî li Sûrî xebatek bi awayek veşartî dûrî çavê rejîmê dikir û berdewam kir ta gihişta vê qunaxê. مدید کمونیستی دەوەری گەلێکی کارێمەی نەتەوەی نیشتیمانی ئاوێتن پشتا خۆدانی دەبەری خۆدانە دەری دوور کۆمونیستی کوردستانیش بەربەیەکی ji بۆ دۆزار خۆیانداد هاتە ئاواکردن ساڵە 1970 کۆمیتا سازکردنی بوو 1970 کنگرێ خۆی یەکەمی ناوا کرد 1995 کنگرێ خۆی دووەمی ناوا کرد 2015 27 شباتی کنگرێ خۆی سیمین بننکی هیچکەرا ئاوا کرد. Rêbaza Partî Komînîstî Kurdistan li ser rêbaza komînîstî cîhaniya û bi hemî sloganên wê band dike, wekrakirina sitemkariyê li ser millet û piştgiriya karkeran û daxwaziyê netewiyê vê partiyê ya sereka mafê çarenûs ji gelê Kurd ra. Rêbaza xwe maş komînîstiya zanistî ya golînên duwarê pratîk de bikar anî. Ji bo têde dibekir bi mafê çarenûsî ê gelan. ji ber hingî zehmetkeş û ketkar û cotkar ê Kurdistanê pirin û bêhtir tedarî wa hatiye û bêhtir ew kesîn şoreşgerin êgo karibin şoreş heldar bixin û pêk bênin me ji ber vê yekê me ev rêbaz me girt û me bêhtir duwarê Kurdistanî de pêk anî. Dema rêveberiya Xweseriyê di 21 mehayekan sala 2014 de ji aliyê Partiya Yekîtiya Demokrat PYD û hin partiyên hevalbendî wê hata ragihandin. Partiya Komînîstî Kurdistan xwe tevlî rêveberiya Xweserî kir. Partiya Komünist Kurdistan partiyeke endama tevgera civaka demokratî de partiya yani partiya yekemîn bûn wê û partiya PYD karî bûn û partiya Liberalî Kurdistan karî bûn tevgera civaka demokratîk avakin. Vê tevgerê dît pêwîstîk demkî heye nû rêveberîkê ava bikin rêveberiya Xweseriya Demokratîk. Ji ber pêdeviyê jiyaniyê milletê Kurdistan di Rojavayê Kurdistanê de hebûn. Ji ber pêdeviyê wî yê parastinê hebûn. Karî bûn saziyê rêxistinê ava bikin, civakê birêxistin bikin. Ji dema Partî Komînîstî Kurdistan tevlî rêveberiya Xweserî bû. Bû partiyeka çalak û nifîzgehê xwe li Stranserî bajarê Kurdî li Rojavayê Kurdistanê vekirin û Yekîtiya Jinên Komînîst û Yekîtiya Ciwanên Komînîst ava kirin. Gulalyanî Orient News, Girkêlekê. Bêviya wê em gîştin dawiya bultana xwe nihacî dubarekirina sernûçeyê. Ji aliyê Cerablûsba êrişeke Daişê bi ser herêma Kobanê ve hate birîn û li Hesekê şerê rejîmê û YPG dijî Daişê berdewam e. Li Efrînê şer di navbera YPG û Cebheta Nusra derû dide û piştî xendexê Tirkiye dîwaran li ser sînorê xwe û Efrînê ava dike. Germa havînê 52 zarokan li Iraqê dikuje û êrişa firokeyên artêşa Tirkiye li dijî bargehên PKK dom dike. Berê temaşevan hêja li vir em gîştin dawiya bultana îro. Heta bultana siba her şad û bextewar.